السلام عليكم ورحمة الله وبركاته كلنتي وناكسن داودي عشان قيمها يقدر انتي نقام مضان كسو لوادا برنامج كهذا لا انتا عاوا قدبا دوريا ندوكو هيا اسلامر كانان كو يقدونا قدبا دا ندوكو انا سوغا كليبسيغن وكو ديرا دا كساري دونا سيدو كلا وحبدا نا يانو كي يقدونا وركي هو وينا كو عدا كو بدا عاكت برشلونا وهذا لا انتا انتا بدا نانو كسو غادا نمر كاسي يوليبا شكوين كده هذا لا انتا لكن ارين مهم باجري قرر ويدو حاو كهالي نينكي اها دلوفنتي ومنika دلوفنتو يساقو عدوكتي نسا مركانا سهلانين نديو كوبادا عاقتها اي مركاسي برشلونا يو لبا لمين يمال بوكالي طبعا وحاو يساقو قدشو وابي هال ارين او قادلو هادا لغوحال يرنيو مدعي كرتا ميسي يو لبا مركاسي لمين يمال اني ايميل اسكشة باهايان ارتو عويري سيحيك مدايسان هادا لو حالي قونو وحان روميسان او إن لمين يا مال لاعب كلا لبر دكتور إن عيسى دكتور مركا وحقو في عائتا إن حكمة هانا دوغا تولي بحيتا ده إسلويني إسنجرين مركاس مربا لغا هلي قابكا كوح دي يوليو مركا إن عدقا برشوني ورطي وقوة وينا وحبادن با مانتا لغا هلي مركا لغو إن لمين يا مال يفرمن لوبس وماريا دا حرن يا مركا برترسميغا برشا وول لصوري غي إن waxa dhici karta lamine yamal isagoo leeyahay nambarka 10aad ee kooxda kubadda cagta Barcelona la siiyo taasoo halis weyn kale ku noqonaysa anugan waayo culayska la hadii lagu daro waxa yaabaha dilay waxa kamida Ansu Fati nambarka 10aad marka masalan maanta kale waxa ay maalintii si rasmi ah lagu dhiibay Barcelona Frank Rijkaard oo isagoo aad u tiin inuu san saaranay marka lagu min saalna aanahay gorowid waxa jiray magac iyo wariyaha nin miisaan kula Fernando Polo wuxuu leeyahay Luis Diaz oo doorashada koowaad si Barcelona markaas garabkeeda bidix loo adkeeyo marka shardi waxa jirta si loo helo ninkaasi shardigu wuxuu noqonayaa in la iibiyo Rafinha la qala fiican uu kasoo noqdo hadii taa la waayo waxa noqonaysa markaas xidiga Balen B ba jira وليبا حتى حد يقدح أونانا وحد يكلا لبنانا يومركا وليه حلالات كأنه قاد بقول إيران دونا لكن مفروضان دون توصيل أمركا سي وركي هو وينا يشيغيان يعني. قيستك لا لويس كارسيو أو يعضا كدنا سارة دالكا سيسبين يدونا كوهل قلو حلالي تاني يبلو ويا حلالات كمركا لأيقو كهذا الكلمين يمال يقار كميلا اللاعبين تا لوحي كان أمركا سيم بدن إن ee noqonaysa wayo ka hadalka canug daada jira daasi ku noqonaysa marka isla weyni iyo waliba markaas iimaankiisa dib ugu fakaro wayo marka hadalaynta lagu siiyo adiga adigu waa inaad aqligaaga ka shaqeysiin kartaa ana aqligaaga noqon kartaa mid markaas isan gurur ku gelna ama isla weyni markaas marka masalana waad ogeyn hadda korba isku dhaceen markaas aga iyo Lewandowski mar طبعا marka la agwiilka Eric Garcia isaguna su'aalo badan ba mustaqbalkiisa hareeraya caawa oo aad looga hadalaya waxa la hadalay waxa kamid ah adigu Eric Garcia sababo markaas ninkan Barcelona mu sii joogi doonaa mise waliba waxa suurtagal ah booskiisa in la bedelo boos dambeed midig laga dhigo burburiye markaas laakiin way socon waayeen sababtoo ah aniga aad aragteen booska burburiye markii uu ka ciyaaray aad u liitay marka marka ma jaalana dabcan taageero ka tirsan kooxda kubadda cagta Barcelona ayaa marka aflagaadeeyay ninkii Rafinha wadalkiisa Rafinha wasoo xulka waajibaadkiisa jooga aad buu aflagaadeeyay wuxuu muqaalka ka soo muuqday Rafinha aad u calaysay isla markaana u jawaabay taageerahaasi waxa uu riyashu xaqiijinayaa taageerahaasi waa taageero Barcelonaysa ninkana bandhigiisu aad u dhaliilay sadiyanu shaqnay ninka la yiraahdo Kimmich aad baa looga hadlayaa horta isagoo wakiil aan baa leey waqti haadirkan shan naadina way daneenaysaa City oo Liverpool oo Arsenal Real Madrid iyo Barcelona marka mushaaraadka uu rabana waa 20 milyan halka marka la eego Barcelona way isdeeyeen marka ninkan mushaar 20 milyan iyo wax u dhow meesha hadii 20 milyan la bixinay de Messi ayuu ila soma Messi ayaa joogi lahaa shabakada sport ee Catalonia laga leeyahay sidoo kale waxay ka hadlaysaa wadala Barcelona iyo waliba markaasii laacib oo la tilmaamayo la yiraahdo Mukoyo
جروثي مجروثي مكويو مركا وانا اركي دونا كيمج مركا يساقو في ويري سنة سوا دن سي بلاش ما داما عن ربنا كبحو هذا يدي دبر كون وسي جوي دونا مركاس ولي بحتى مركاسي ميمو ميمورا بليا وحاول لي هاي شبكة دن سي برشونا ربي اوغفو كاري سابا إني درتو عنو جي لامين يا مالها ولي بحي سيسو نوا نمبر كا توبنات سيدا حوغيو جدن بي اي شيغيان مركا وانا اركي دونا داوة عبدري يقول لك هذا الكيسو أي سؤال مركّل لجوي دي طبعاً توبري لاس بالماس عيرور تلاعب كل حي طبعاً سنة ويسوق جري أولمبي كذا بوعي وعياري جمن يسوق وعياري برشلونة حد كلاو عياري سبته برشلونة أنت هالصوب كلهم بعيار سي عنكم وهاك أنا مركّن إنه كمان عذاب هذا لمين يمال بتاعه جاي هذه تاي صانو قطنا وحويين بمركّا سامين كو يالان دونا حتى ما فضلان دونا تمركا لغو سيدا لولا تعامل دونا مستقبل كا مرقا واناركي دونا اوغي يوغو دن بيساس بيشيغي يان كوريا ساقونا وحوكاها ليي ديغا برشيوني يوليبا مركاسي دروفا ها دهور يالا وحيابا بدانا كوصابسان وركي ووينا ناديقو هادا وحيداناني تا حد ديغا مونيز دي مجان بلاش بوكا كتاكي وغانا كل واقعينو كتاكي مرقا نيكا ناديه بدن بعدن لازي بعدن سو ويلكم ويلكي برشلونه شبه تو كو دواغينو كاتغي لازيو بارابتو ماركا لويس روخو كاترسن شبكه د ماركا او وخه قوريسا برشلونه هدين بلودو ودا حدلو مانشستر سيتي يوليو ماركاسي ماركا اي كو دونيسو نيكي كانزيلا برشلونه وعدتا اماه كاله من سيتي ايا ماركا لي اي نيكان اماه نغوسيه لكن من سيتي وحي تروا ايبنيا صدن الى 10 مليون ماركاسي برشلونة ما بحين كرت صوتو حالات ادق بكثير صدم مليون حتى انا غنسا ورصد مليون واحد بحينيسا ان كوها مركاسي ادك اوسي شبكه ماركا يا وركن لغا سو قاده وله دهي برشلونة وحي مع سلاميس برناردو سيلفا وايو نكن ما او دو برشلونة سبب دق اهاله يدروف ماريهد ماركا ماركا برشلونة اسكو ددين كفايستو قضب كجريشيسكيسا لكن لا هذا كم في البرشلونة وجود جيدة بعدين تاني الغالب بعيسو برشلونة ما أوده جلس سيدو كلو عارف ماركو جويو له مليون يكب حيان ماركا زافيا نادية كله أيها الدنيني ماركا وانا أركي دونا أجي يجوا ويناسا بلين برشلونة سيدو كله فرناندو بولو حلي ولاعب كله وقد حي ودور شاء إنك سو برشلونة واركيسو إني أذك تاعي إن الغالهان لاعبين تن لقادة وصفكو ذا لقيه سيدا واركي وقوة وينا وقونا الدنبي عاوي تلماميا وبنتن وحياد وبنتي هذا اللي انت يسمر كان صورونينا قضبا بدنا عالمك برشوانا كسابسا سيشار كرايا سحب الله سلام.